агар 7 пушт оила солим бошад, оила пок бошад, оила тоза бошад, ҳамун пушт тоза меравад. яъне шинохти авлоди гузашта барои камолоти маънавию фарҳангию ахлоқию зеҳнии наслҳо кӯмак мерасонад. ё як мақоли бисёр маъмул аст, гургзода гург мешавад. яъне агар авлод пок бошад, авлод тоза бошад, наслҳо ба ҳамун минвол тоза мераванд. агар пуштатона надонед, таърихи пуштатона надонед, шумо худатонро шинохта наметавонед, ояндатонро муайян карда наметавонед. با 7 پشت نمیشناسیم خیلی تا همون مقداری که خودمون میدونیم همون قشنگ میدونیم 7 پشت نه درستی چند پشت میدونید؟ خیلی ممکن 3 پشت 4 پشت 4 پشت ممکن است برای چی مهمه؟ من در یک جای در یک کتاب خوندم در گوشش ندیدم خوندم بودم که مهم است بعد انسان 7 پشت گویا دونه البته مهمه چه مهم نباشه تاریخ اولیای خود فهمیه دانستن چه مهم نه چه مهم نیست برای من مهم شما میخواید که 7 پشت دانه بشناسید؟ البته 7 پشت میخوام بشناسم نه که 4 تاشا میشناسم تمام. مولانا عبدالرحمن جامع حکمت بسیار بلند دارن میگن که به عبرت پیشینیان یاد کن، دل از یاد پیشینیان شاد کن. و در حقیقت دانستن 7 پشت شرط است، به اون معنی که شرط به اون معنی که انسان خود را فراموش نمی‌کند، ریشه های خود را فراموش نمی‌کند. وقتی که انسان ریشه های خود را فراموش نکرد، حتما به خود میرسد و به قدر وطنش، به قدر همزبانانش و همملتانش میرسد. فراموش نکردن گذشته علاوه بر آن است که همانها بودند که ما در این دنیاییم. همانها سبب شدند که ما به این دنیا بیاییم. از این رو دانستن 7 پشت شرط است. لیکن من متاسفانه 7 پشت خود را نمیدونم. متاسفانه جای افسوس است. همگی 3 پشت، 4 پشت رو میدونم تمام.